السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں اور تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ سرائیکی رونق۔ جی ناظرین، یکے دوست سارے کٹھے ہن، اے ݙیکھو، اے یکی لائن اپݨے دوستیں دی ہے، اے آخر تک۔ یار ہتھ ہلا چھوڑو یار، ہتھ ہلا۔ آہا، جیویں، جیویں، جیویں۔ اے یکے دوست ٻیٹھن تے ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت محفل لڳی پئی ہے۔ جھمر دا ماحول ہے ملک شہباز سندیلے صاحب دی شادی تے۔ تے خلیل سابقی جو کہ ٻہوں مشہور جھومری ہے، اساں انہیں فین ہیں، انہیں دی جھمر ݙکھیندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند آسی۔ جی ناظرین، تہاکوں ملویندے ہیں جناب ٻہوں ہی مشہور ہستی، ساݙے فخر، ساݙے ڈی جی خان دی پہچان، جناب خلیل سابقی صاحب ساݙے نال کھڑے ہن، ساݙے نال الویسن۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ہے؟ سیٹ ہے؟ خیر خیریت ہے؟ سارے دوستاں دا بے حد مشکور، خلیل خان سابقی سئیں۔ ماشاءاللہ۔ ساݙے بھائی سنگر عبدالغفار کنوں۔ عبدالغفار کنوں، انہیں نے چینل بݨایا ہویا ہے، انہیں نال محبتاں کریسو، انہیں نال او فل محبتاں ونڈیسو۔ بالکل۔ اے گائے بغیر تو اپݨی آواز، اپݨے البم ضرور شیئر کریندے رہسن۔ جی، جی، بالکل، تمام دوستاں دا بے حد شکریہ ادا، بے حد شکریہ۔ کمال محبت۔ اڄ خلیل سابقی صاحب دی پوری ویڈیو ݙکھیندے ہیں، انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ انشاءاللہ، گڈ ہو گیا۔ انشاءاللہ۔